ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف کچہری بار دے، جتھاں کہ اڄ کینڈیڈیٹ دی کاغذات نامزدگی تھیندی پئی۔ میڈم بشریٰ نقوی صاحبہ میرے نال موجود ہن، آپ صدر دے امیدوار ہن، تاں انہاں نال ڳالھ کریسوں، کیونکہ اساں ہمیشہ توں ݙٹھا ہے کہ کینڈیڈیٹ جیڑھا ہوندا ہے، اوندی جدوجہد، اوندی جیڑھی کوشش، اوندی جیڑھی طاقت ہوندی ہے، او جیڑھی وار یا کاغذات نامزدگی ہووے، اوندی وار نظر آندی ہے، یا جیڑھی وار ووٹنگ ہووے، اوندی وار نظر آندی ہے۔ تاں کیا لڳدا پیا ہے کہ جیڑھے مدینۃ الاولیاء ملتان شریف دے کچہری بار دے وکلا ہن، جنہاں دے جیڑھے تہاݙے نال سپورٹر کھڑے ہن، کیا مطلب نظر آندا پیا ہے، کیونکہ اڄ دی پوزیشن دے حوالے نال؟ جی۔ جی شکریہ۔ اڄ ماشاءاللہ لوکاں اپݨی محبت دا ثبوت ݙتا میرے نال۔ الحمدللہ، تمام وکلا میرے نال ہن اور سب پروفیشنل اور پریکٹسنگ لائرز ہن اور میں انہاں دی شکر گزار ہاں، لیکن حالے ساݙے واسطے ٻہوں مرحلے پئن۔ جی بالکل۔ اور الیکشن ڈے ایکچولی ہوندا کہ اوندے تے ماشاءاللہ ایویں اگر اے قائم رہی محبت تے انشاءاللہ جت تھیسی۔ ٻہوں شکریہ، ٻہوں مہربانی میڈم۔ ہک دا ہک سوال کریساں کہ ہک پاسوں کلی خواتین، ہک کلی عورت، ݙوجھے پاسوں ہک مطلب او لوگ کہ جیڑھے عورت کوں ہمیشہ توں کمزور سمجھدن۔ میں سمجھدا کہ عورت کمزور نہیں ہوندی، اگر عورت کہیں وی میدان وچ کھڑی ہوندی ہے تے او مرداں دے شانہ بشانہ کھڑی ہوندی ہے۔ تاں کیا لڳدا پیا ہے، بڑا ٹف جیہا مقابلہ ہے۔ اور ملتان، اگر اساں ملتان the history دی ڳالھ کریے تے پہلی دفعہ کوئی عورت صدر دا الیکشن لڑݨ ویندی پئی ہے۔ جی بالکل، 100 سالاں اچ اڄ تک کوئی عورت الیکشن نہیں لڑا اتھاں ملتان اچ، اور اے پہلی دفعہ میں الیکشن دی کوشش کیتی، لیکن میں اے ݙسیساں کہ اے بار دی محبت ہے، انہاں دی محبت نال ݙیکھو اڄ لوگ موجود ہن اور تہاݙے سامݨے ہن، انہاں اپݨی محبت دا ثبوت ݙتا ہے۔ انشاءاللہ 11 تاریخ کوں الیکشن والے ݙیہاڑے وی ایویں ہی ہوسن موجود اور انشاءاللہ اپݨی محبت دا ثبوت ݙیسن۔ اور اے کوئی ڳالھ نہیں کہ عورت اگر ہے، کیونکہ اساں جیڑھلے وکیل بݨ ویندے ہیں تاں وت اساں کوئی عورت تے مرد دا کوئی تخصیص نہیں رہندی اور اساں صرف وکیل ہوندے ہیں۔ جی ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔ جی ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔